أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على اللهم صل محمد على وآل محمد محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم وعلیکم السلام ورحمۃ السلام اللہ ورحمۃ اللہ وبرکاتہ وبرکاتہ. آغا خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بلی بله آقا ما خوبیم شما خوبی خوبم. شب همه دوستان بخیر. شبی شب شما هم بخیر آقا انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما شما هم هم همچنین آقا سلامت باشید. زنده بله باشید انشاءالله یک زندگی، بله یک آینده خوبی داشته باشید انشاءالله دوستان همه شما. شما سلامت همچنین آقا باشید. بله زنده باشید متشکرم. خوب حفیظه سلام، خوب هستی شما؟ سلام آقا. بله من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ من خوبم. خانواده شما چه خبر؟ نه خوبم. خوش میگذرد؟ بله آقا زندگی خوش میگذرد. بله شما بفرمایید هوا امروز چطوره؟ هوا سرد است آقا. سرد؟ درجه حرارت چند است؟ درجه حرارت چند است؟ درجه حرارت نمیدونم آقا. نمیدونی؟ بله آقا. بله اینجا نگاه میکنید درجه حرارت 23 درجه بالای صفر است. 23 درجه. اینجا نگاه لائیے کنید، صفر اینجا نگاه کنید، اینجا سرد نیست. اسے دیکھ کے سردی مت سمجھ گئے تو بس ویسے ہی 23 درجے بالائے صفر است. 23 درجے اور 4-5 درجے بڑھ جائے گرمی ہو جائے گی. متوجہ بله سی؟ آقا. بله اینجا بله اینجا درجه حرارت 23 درجه بالای صفر است. شما بفرمایید آقای عرفان حیدر، شما بفرمایید درجه حرارت چنده در کرگیل الان؟ و علیکم السلام. الان درجه حرارت در منطقه شما درجه چنده؟ حرارت 13 زیر صفر است. 13 درجه زیر صفر است. 13 درجه زیر صفر است. متوجه هستید دوستان؟ بله بله خیلی وقت میبره. بله بله آقا جان امروز برف می آید. بله امروز برف اومده. بابا دیگه لذت ببرید با درست کردن آدم برفی. بله دیگه لذت ببرید. نه از شما با اسکی کردن لذت میبرید، از اسکی بله کردن آقا لذت اسی میبرید، که انتظار می از اسکی کردن لذت میبرید. همه انتظار میکنیم. آها به زمین نخورید آقا. خیلی خوب. کسا سلام، شما خوب هستی؟ سلام آقا. من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ حالا خوبم. خانواده شما چه خبر؟ آنا خوبم. ما امروز چه میخوانیم دوستان؟ من امروز کسا؟ درس هشتم بله میخونم. درس هشتم. شام خوردی شما کسا؟ نه آقا الان نخوردم. ساعت چند شما شام میخوری؟ بعد از کلاس الان من بعد از نون کلاس میپزم. نان میپزی؟ بابا شما نان میپزی؟ خیلی خوب، خدا خیرتون بده. خوب دوستان فعل امر میدانید یعنی چی؟ امر یعنی دستور. امر یعنی دستور دستور. امر یعنی دستور. دستور یعنی حکم. دستور یعنی فرمان حکم دینا. کس کو ڈسٹرب کر رہا ہے مائی؟ متوجہ ہستی بہت دوستان؟ جگہ شہر شما مشکل ہے انٹرنیٹ داری. دستور کہتے ہیں حکم کو. بھلے شہر دوبارے دوبارے. تو دوستان امر یعنی حکم. حکم کسی کو، حکم کسے دیا جاتا ہے؟ کسی غائب کو یا اپنے آپ کو حکم دیتا ہے کوئی؟ حکم سامنے والے کو دیتا ہے. حکم سامنے والے کو. تو جب اصل میں امر کہتے ہی اس کو حکم دینا سامنے والے کو، تو پھر ظاہر سی بات ہے حاضر کے ہی بنیں گے دو صیغے. جی امر سے بھی دو ہی صیغے ہوتے ہیں. امر شہر متوجہ تھی. امر یعنی حکم دادن. یا عربی چه میگویند؟ عربی میں کسے کہتے ہیں امر؟ طلب العالی من الدانی. بلے طلب العالی. بلے نا در فصاحت و بلاغت و ان چورہا طلب العالی من. دیکھیے حقیقت میں ہم امر کہہ دیتے ہیں
वो अल्लाह के लिए भी वही लफ्ज यूज करते हैं, परवरदिगार तू ये कर दे, तू कर। और सामने तो उसमें और उसमें फर्क है। हकीकी अम्र किसे कहते हैं पता है? तलबुल आली मिनद दानी, बुलंद मर्तबे का नीचे वाले मर्तबे से कुछ कहना, ये अम्र कहलाता है। गिलास में पानी लाओ, ये करो। लेकिन जब छोटा बड़े से कहता है उसे अम्र नहीं कहते, उसे गुजारिश कहते हैं। क्या कहते हैं? गुजारिश। गुजारिश गुजारिश है, मैंने उसे दुआ, और खुदा से हो तो दुआ कहलाती है वो। मुतवज्जा हिंदुस्तान, तभी आप क्या है खुदा को हुक्म दे रही थी आज नमाज में। मुतवज्जा हिंदुस्तान। भले। तो आम रास्ते में कहते ही असल में अम्र होता है बड़े का किसी छोटे से किसी काम को ऑर्डर देने को, ठीक है, आम। लेकिन वैसे निकाली को हिंदुस्तान रवि से साफ ताने पहले आम चीज, रवि से साफ ताने पहले आम, निकाली हिंदुस्तान बे बे इजाफे ये बुने मुजारे, बे लगा देते हैं। भले भले बे इजाफे बुने मुजारे, मीशे पहले आम, पहले आम। निकाली को नहीं आमदा। भले बे खोर, बे भले खोर। बोखोर, मुतवज्जा हिंदुस्तान शुद्ध बोखोर। नवीस का बुने मुजारे का नवीस, बेनवीस, भले निशान का नशीन, बेनशीन, मुतवज्जा हिंद बेखोर, बेनशीन, मुतवज्जा हिंदुस्तान बेखा, बेखाब। बेनवीस, बेनवीस। बेनवीस, बरू बोरो, बरो। बोरो, मुतवज्जा हिंदुस्तान भले। दास बेसान, दास बेसान, दास बेजान। भले रईसे दास बेसान, दास बेसान, बेजान। बेसांद, रईसे बेसांद, बेसांद यानी बेखान। भले बेसांद, तो मुस्तक। भले लाबखान बेसान, लाबखान बेसान, ताहिर काज़िमी, ताहिर काज़िमी, तवज्जो कुन, भले तवज्जो बकुल कुन। करदम का जो गुने मुजारे उसमें अमर लगाने की बे लगाने की जरूरत नहीं है। आप तवज्जो कुन कह दीजिए, बेकुन कहने की जरूरत नहीं है। तवज्जो बुकुन ही कह भी सकते हैं, तवज्जो बुकुन, लेकिन तवज्जो कुन। मुतवज्जा हिंदुस्तान भले। हमें हिंदुस्तानी का मुतवज्जा स्थित फरादी व खानूम अजरबतुल सलाम खासी शुमा। अलैकुम अस्सलाम आगा मन खूबम शुमा खूबी खूब मुतशक्किर दिक्कत को नी भले हवा चितोरे दिक्कत को नी भले पूछ कुन अजरबतुल पूछ बारानियास हवा खेली बारानियात पूछ कुन दस दोस्तान भले पूछ कुन एक हाल मेरी तो ये बन जाता है हमरे मुफरद, हमरे मुतवज्जा स्थित बोखो बेनशीन बैठो, बेखाब सो जाओ लेट जाओ, बेनवीस लिखो, बोरो दस्त बेजान, बेखाब तवज्जो कुन, दिक्कत कुन, गोश कुन, मुरत्तब कुन, मुरत्तब कुन। भले तस्बीह कुन, भले बेखान। जहाए खालिरा कामिल कुन, जहाए खालिरा कामिल कुन। मुतवज्जा हिंदुस्तान भले ये अमरे मुफरद हैं, और अमरे जम बनाने के लिए ये दाल बना लीजिए, ये दाल मीशे अमरे जाम भले दिक्कत को नहीं हिंदुस्तान, दिक्कत को नहीं भले भले। लेकिन ये वाला जो दिक्कत कुनीत मैं आपसे कह रहा हूँ ये अमर नहीं है। क्यों? क्योंकि मैं एक लुत्फन मेरे जहन में है, लुत्फन दिक्कत कुनीत, ये गुजारिश है, आप लोग बड़े हैं, दिक्कत कुनीत, आप लोगों का मर्तबा बड़ा है, दिक्कत कुनीत, दुस्तान गोश कुनीत, दुस्तान गोश कुनीत, लुत्फन गोश कुनीत, मुरत्तब कुनीत, तस्दीक कुनीत, काबिल कुनीत। मुतवज्जा हिंदुस्तान भले। चलिए वो अगर ये आम है ये, और अगर इसी को बड़े से करना गुजारिश, लुत्फन दिक्कत को नहीं, लुत्फन
Darrabe bandi. Darrabas kunit. Mane darrabas kunit. Helko. درس چندم میخوانید دوستان؟ فقط دیبا خانم سلام شما. وعلیکم السلام آقا، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. درس چندم میخوانید؟ درس هشتم میخوانم. درس هشتم. نگاه کنید دوستان، بنویسید دوستان، همه شما دوستان بنویسید. آقای امان خان، ازرابطول، صبرت خان، فریزه، آقای عرفان حیدر، کردار فاطمه، کیسا، زهرا، کلدیپ سنگھ آقا، سوسن زهرا، سید الکانی خانم. بله خیلی خوب. شما بفرمایید. گلستان خانم، سحر حسن، شاهین فاطمه خانم، شازیه خانم، شفا بله آقا. کاظمی، رانی. دقت کنید همه شما. آفرین فاطمه. اینجا نگاه کنید، اینجا نگاه کنید. درس هشتم میخوانید. چندم درس؟ هشتم آقا. بنویسید. یک سوم. بله یک سوم. بنویسید دوستان. یک سوم. بله کتاب آسمانی. بله کتاب آسمانی. نگاه میکنید دوستان. دین. دستور. خوشبختی. متوجه هستید دوستان؟ بله. بله بنویسید. فرمان. روایات. ملاقات. فقط یک نفر حرف میزنن. فقط یک نفر در کلاس است. فقط آقای کلدیپ سنگھ کلاس هستند. فقط ملاقات. پیوسته. حفیظه، فریضه، حساب، سحر. یک سوم. بخوانید. یک سوم. کتاب آسمانی. دین. دستور. خوشبختی. فرمان. روایات. ملاقات. پیوسته. متوجه هستید؟ یک سوم یعنی 1/3. یک سوم یعنی 1/3. ایک تہائی. بله ایک تہائی. کتاب آسمانی. دین. دستور. حکم. دستور یعنی حکم. خوشبختی. سعادت. فرمان یعنی حکم. روایات. بله جمع روایت. یعنی حدیث جو پیغمبر نے فرمائی ہیں باتیں انہیں کیا کہتے ہیں؟ حدیثیں. ملاقات یعنی فارسی میں دیدار بھی بولتے ہیں، ملاقات بھی بولتے ہیں. پیوستے ہمیشہ. ہمیشہ لگاتار. متوجہ ہے دوستان؟ لیکن دوستان یک سوم دنیا زمین است. یک سوم دنیا فقط یک سوم دنیا خشکی است. یک سوم زمین خشکی است.
ایک زمین میں زمین ایک صوبے میں زمین بھلے خشکی است قرآن کتاب آسمانی است. قرآن کتاب آسمانی است بھلے ما از دین اسلام پیروی میکنیم. ما از دین اسلام پیروی می‌کنیم بله در قرآن دستورهای جاودانی است. در قرآن دستورهای جاودانی است بله ما بله ما قرآن داریم. این خوشبختی برای ما خوشبختی است. من قرآن دارم برای خوشبختی است پیامبر ما به من فرمان دادند پیغمبر ما بر ما فرمان دادند چه فرمان دادند دیگران را اذیت ندهید. پیغمبر ما فرمان دادند دیگران را اذیت نکنید. بله در کتاب‌ها روایات از پیامبر اکرم نقل شده. من به ملاقات استادم رفتم. من به ملاقات استادم رفتم. من صبح پیوسته پیاده روی میکنم. من صبح پیوسته پیاده می‌روم. پیوسته یعنی ہمیشہ لگاتار کنٹینیو. متوجہ ہے دوستان؟ ہمیں یہ دوستان اینجا توجہ کنید. توجہ لطفاً توجہ کنید. فراگیری متوجہ ہے دوستان؟ بلے آقا علم علم دانش دانش متوجہ ہے؟ نظافت نظافت نعمت نعمت شکر گزار. گزار نگاہ بھی کنید دوستان. شکر گزار. برخورد کردن متوجہ ہے؟ خرد کردن بلے آقا دوری کردن دوری کردن بلے تلاش کردن تلاش کردن فراگیری یعنی یاد کرنا سیکھنا. فراگیری یعنی سیکھنا. آگے بغیر نون کے ہے یہ فراگیری. بھلے فراگیری فراگیری سیکھنا. علم یعنی علم دانش یعنی علم. نظافت صاف صفائی. صفائی. نعمت یعنی نعمت رزق. ایک طرح سے نعمت یعنی انعام یا نعمت. شکر گزار شکر گزار شکر کرنے والا. بھلے شکر کرنے برخورد کردن ملاقات کرنا ٹکرا جاتے ہیں نا راستے میں. برخورد کردن یعنی ملنا ٹکرانا. دوری کردن دوری کردن بچنا. تلاش کردن تلاش کرنا کوشش کرنا. تلاش فارسی میں کوشش کو کہتے ہیں. کوشش کرنا بلے ما باید در فراگیری علم و دانش تلاش کنیم. ما باید فراگیری علم و دانش تلاش کنیم. فراگیری علم و دانش تلاش کنیم. ما برای فراگیری علم و دانش تلاش کنیم. بھلے ہمیں یہ دوستان ہمیں یہ ما باید نظافت خود ایمان را رعایت کنیم.
ما باید ہاں بس ہمیں یہ بلے ماں باید در مقابل نعمت های خداوند شکر گزار باشیم. باید کی نعمت خوش ماں باید در مقابل نعمت های خداوند شکر گزار باشیم. شکر گزار باشی شکر گزار باشیم یعنی ہمیں خدا کی نعمتوں کے مقابلے میں شکر گزار ہونا چاہیے. متوجہ ہیں دوستان؟ بلے من دیروز با دوست قدیمیم برخورد کردم. با دوست قدیمیم دوری کردن من دیروز با دوست قدیمیم ملاقات برخورد کردم. در بازار و دوستان در بازار در بازار ملاقات برخورد کردم. بله ما باید از گناه دوری کنیم. بله یا ما باید از کارهای بد و از گناه و کارهای بد دوری کنیم. متوجہ شدید دوستان؟ بلے آقا خیلی خوب. بعد از این چیه؟ کوشش کردن یعنی تلاش کردن. یہ کی بات ہے، کیا لکھوا ہے؟ انجام دادن. میرا کسی دوستان انجام دادن، انجام دادن پرہیز کردن. انجام دادن دوستان یعنی انجام دینا. طاهره شما چرا حرف نمیزنی؟ پرهیز کردن. بله بچنا، پرهیز کرنا. بله ما باید کارهای خوب انجام بدهیم و کارهای بد پرهیز کنیم. ما باید کارهای خوب انجام بدهیم ما باید کارهای خوب انجام بدهیم و از کارهای بد پرهیز کنیم. از کارهای بد پرہیز کنیم. ہمیں دوستان توجہ شدید؟ بلے آقا اللہ کی بات سنیے دوستان. درس چند سے زہرا خاتون، طاہر کاظمی، شفا بطول، شازیہ. ہمیں دوستان اینجا متوجہ ہستی شما؟ بله آقا درس هشتم. در این درس می‌آموزیم متن دستورهای اسلام، اسلام کے حکم احکام. بله واضحہ اینه نقطه فعل امر. دستورهای اسلام دوستان متوجہ هستی؟ دستورهای اسلام حدود یک سوم مردم جہان، تقریباً دنیا کے 1/3 لوگ، دنیا کے تقریباً ایک تہائی لوگ مسلمان ہیں. وہ کتاب آسمانی آنہا اور ان کی آسمانی کتاب قرآن است. قرآن ہے. در دین اسلام میں دستورهای گوناگونی برای خوشبختی. در دین اسلام میں دستورهای گوناگونی، طرح طرح کے حکم احکام، کس لیے؟ برائے خوشبختی و زندگی بہتر انسانوں کی بہتر زندگی اور ان کی سعادت اور کامیابی کے لیے وجود دارد. دین اسلام میں انسانوں کی بہتر زندگی اور ان کی سعادت و کامیابی کے لیے طرح طرح کے احکام وجود دارد، موجود ہیں. متوجہ ہیں دوستان؟ در این درس، اس درس میں با چند فرمان کوتا چند یعنی کچھ چھوٹے حکم، کچھ چھوٹے فرمان کو کہ در قرآن و روایات اسلامی وجود دارد
کچھ چھوٹے چھوٹے فرمان، کچھ چھوٹے حکم کہ جو قرآن اور روایات اسلامی میں موجود ہیں، آشنا میشویم، اس درس میں ان سے با چند فرمان کوتا آشنا میشویم. ایسے ہے یہ عبارت، دیکھیے کیسے ہے یہ عبارت. ما درین درس با چند فرمان کوتا آشنا میشویم، چند فرمان کوتا آشنا میشویم، کچھ چھوٹے فرمان سے ہم آشنا ہوں گے. پھر یہ بریکٹ میں کیا ہے؟ فرمان کوتا کے بارے میں بتایا ہے، چھوٹے حکم کے جو قرآن اور روایات اسلامی میں موجود ہیں. یہ ہمیشہ با نام خدا کارہارا آغاز کنید. دوستان ہمیشہ با نام خدا کارہارا آغاز کنید، ہمیشہ خدا کے نام سے کاموں کا آغاز کرو. دو دستور دوم، فرمان دوم، ہنگام ملاقات با دیگران، دوسروں سے ملاقات کرتے وقت. یہ قرآن اور روایات میں موجود ہیں کہ ہمیں حکم دیا گیا ہے دوسروں سے ملاقات کرتے وقت بے آنہا سلام کنید، انہیں سلام کیجئے. فرمان سوم با لبخند با دیگران برخورد کنید، مسکرا کر دوسروں سے ملاقات کرو یا ان سے ملو، مسکراتے ہوئے ملو. پیوستے با ادب سخن بگوئی. دستور چہارم پیوستے، ہمیشہ با ادب بولیے. دستور فرمان پنجم بے بزرگ ترس خود، اپنے سے بڑوں کو احترام بے گزاری، اپنے سے بڑوں کا احترام کیجئے. دستور ششم از کسانی کے بے شما کو مکمی کنن، وہ لوگ کہ جو تمہاری مدد کرتے ہیں تشکر کنید، ان کا شکریہ کیجئے. دستور ہفتم برائے خود، اپنے لیے دوستان خوب انتخاب کنید، اچھے فرینڈ چوز کیجئے. وہ انسان ہے یہ بات دوری کنید، برے انسانوں سے بچیے، دوری کیجئے. فرمان ہشتم در فراگیری علم و دانش تلاش کنید، علم و دانش سیکھنے میں کوشش کرو. وہ دیگران رانیز، دوسروں کو بھی بے فراگیری آن، اس کے سیکھنے کے لیے یعنی علم کو سیکھنے کے لیے تشویق کنید، انہیں رغبت دلائیے. دستور نہم زندگی خودرا بے سے قسمت، اپنی زندگی کو 3 حصوں میں عبادت، کار و تفریح تقسیم کنید. اپنی زندگی کو 3 حصوں عبادت، کام اور پکنک میں تقسیم کیجئے. دستور دہم فرمانے دہم آن چہرہ برائے خود می پسندی، جو کچھ اپنے لیے پسند کرو کرتے ہو یا کرتے ہو برائے دیگران نیز بے پسندی، دوسروں کے لیے بھی وہی پسند کرو. ایسا نہ ہو کہ میٹھا میٹھا ہاپ ہاپ کڑوا کڑوا تھو تھو ہے. بھلے آن چرا کے برائے خود بھی پسندی، جو کچھ اپنے لیے پسند کرو دوسروں کے لیے بھی وہی پسند. آپ کو آپ کا نام لے کے بلانا برا لگتا ہے، آپ چاہتے ہیں کہ آپ ادب سے آپ کا نام لیا جائے، تو آپ بھی دوسروں کا نام ادب سے لیا کیجئے. آپ کو لگتا ہے کہ جب آپ کہیں جائیں محفل میں، مجلس میں یا شادی میں، آپ کو کہتے ہیں لگے ہاتھوں لیا جائے، تو آپ کے ہاں جب کوئی آئے تو آپ بھی ذرا لگے ہاتھوں لیا کیجئے. ایسا نہ ہو کہ وہ آپ کے ہاں کے آ کر اجنبی سا لگے بیچارہ. متوجہ ہندوستان. سب سے اہم یہی بات ہے. مولا کائنات نے مالک اشتر، جناب مالک اشتر کو مصر کا گورنر بنا کے جب بھیجا تھا، ساری چیزوں کا حکم دینے کے بعد یہی کہا تھا کہ سب سے اہم جو وصیت اور نصیحت میری تمہاری یہ ہے کہ وہ یہ ہے کہ جو خود کے لیے پسند کرو دوسروں کے لیے تقوی الہی. اور یہ متوجہ تھی، یعنی اب دوسروں کے ساتھ برتاؤ کرنے کے لیے ملاک کسوٹی اپنے آپ کو بنانا. جو چیز تمہیں اچھی لگے وہ دوسروں کے ساتھ کرنا، جو تمہیں بری لگے دوسروں کے ساتھ بھی نہ کرنا. دستور 12 پیش از غذا خوردن، کھانا کھانے سے پہلے دستہائے تان را بے شوید، اپنے ہاتھوں کو دھوئیے. وہ پس از آن، اور اس کے بعد کھانا کھانے کے بعد مسواک بزنید، برش کرنا. در نظافت خود، اپنی صاف صفائی میں. وہ محل زندگی تان، اور اپنی زندگی کے جو جگہیں ہیں ان کی صاف صفائی میں کوشش کیجئے. کمال ہے دین اسلام میں، قرآن میں، روایات میں اتنی زیادہ تاکید ہے کہ یہاں تک کہا گیا ہے کہ النظافت من الایمان، صاف صفائی ایمان کا پارٹ ہے. اس کے باوجود آپ جائیے شہروں میں، بستیوں میں، جہاں گندے علاقے شروع ہو جائیں سمجھ جائیے مسلمانی ایریا شروع ہو گیا ہے. جو دین اتنی تاکید کرتا ہے کہ جو صاف صفائی نہ رکھتا اس کا ایمان ناقص ہے، ادھورا ہے،
وہی لوگ اتنے گندے رہنے لگے. کتنی غلط بات. لباس اسی لیے کہتے ہیں، کسی نے کہا تھا انگریز نے کہ دنیا کا سب سے اچھا مذہب اسلام، کیونکہ اس نے اسے پڑھا، لیکن دنیا کی سب سے بری قوم مسلمان، کیونکہ اسلام کچھ کہتا ہے یہ کچھ اور کرتے ہیں. دنیا سمجھتی ہے کہ یہ اسلام ہے جو یہ کر رہے ہیں. نہیں، جو مسلمان کر رہے ہیں وہ اسلام نہیں ہے. نہیں ہے. لباس تمیز بے پوشید، صاف لباس پہنیے، وہ موئے سر تان شان کنید، اور اپنے بالوں میں کنگھا کیجئے. بھلے ہمیشہ منظم باشید، ہمیشہ منظم رہیے. وہ سر وقت کارہائے تان را انجام دہید، اور آن ٹائم اپنے کاموں کو انجام دیجئے. از نعمت ہے خدا، خدا کی نعمتوں کو بے خوبی استفادے کنید، خدا کی نعمتوں کا صحیح یوز کیجئے. ہمیشہ شکر گزار آن باشید، اور اس کے ہمیشہ شکر گزار رہیے نعمتوں کے. وہ از اسراف پرہیز کنید، اور فضول خرچی اور زیادہ بہانے برباد کرنے سے بچیے. دیکھیے جیسے ٹنکی کھلی چھوڑ دیتے ہیں، بچیے. بھلے اسراف سے بچ. متوجہ شدید ان دستور چند فرمان کوتا از اسلام، چند فرمان کوتا از اسلام. متوجہ ہستی پاسخ دہید. دستورات دین اسلام برائے چیز، دستورات دین اسلام برائے بہتر زندگی و سعادت انسان ہاست، بھلے خوشبختی انسان ہاست. ما ہنگام ملاقات با دیگران چے وظیفہ داریم، ہم دوسروں سے ملاقات کرتے وقت کیا ذمہ داری رکھتے ہیں؟ ما ہنگام ملاقات با دیگران وظیفہ داریم کے بیانہ سمال کنیم. اسلام درباری ملک فرمائیں وظیفہ یعنی ذمہ داری. بلے اسلام درباری علم دانش بے ماچے دستور ہائی میدہد. اسلام علم دانش کے بارے میں ہمیں کیا حکم دیتا ہے؟ بلے بگید اسلام بے ما درباری در فراگیری علم دانش حکم دہد کہ تلاش کنید و دیگران را نیز بے فراگیری علم دانش تشویق کنید. انسان زندگی خود را باید چگونه تقسیم کند؟ انسان کو اپنی زندگی کو کس طرح بانٹنا چاہیے؟ انسان باید زندگی خود را بے سے قسمت عبادت کار و تفریح تقسیم کند. ہاں دیکھیے، اور کمال یہ ہے کہ تفریح پہ کوئی لے کے ہی نہیں جاتا ہے. بیچاری 100 سال کی عورتیں بوڑھی مر جاتی ہیں، بچپن سے لے کے بڑھاپا وہ گھر سے باہر ہی نہیں نکلی ہوتی ہیں، جبکہ اسلام کہہ رہے ہیں گھومیے ثواب ہے. بھلے گھر والوں کو گھمانا لے جانا ثواب ہے. اتنا کہا گیا ہے کہ عبادت مانا گیا ہے کہ جب کوئی مرد اپنے بیوی بچوں کو کہیں گھمانے پکنک پہ تاکہ ان کی طبیعت اچھی ہو اس لیے لے کے جائے تو اس کو عبادت کہا گیا ہے. متوجہ سی دوستان؟ جب ایسی ایسی باتیں ہوا کریں تو مائک ذرا اونچا کر دیا کرے تاکہ گھر کے مرد سن لیا کریں. متوجہ سی دوستان؟ متوجہ عبادت ہے. آدمی کو ویسے تو موقع ملتا نہیں ہے عبادتیں کرنے کا، بس نماز پہ اکتفا کرتا ہے، نماز پڑھ لی، لیکن یہ بھی عبادت ہے. اپنی ماں باپ کو عزت دینا، ان کی طرف محبت سے بھری نگاہوں سے دیکھنا، اپنی بیوی کے کاموں میں ہاتھ بٹانا، بیوی بچوں کو گھمانے لے جانا. میں آغا امن خان کو ایسے کہہ تو دیتا ہوں لیکن وہ مذاق کرنے کے لیے کہتا ہوں، ورنہ عبادت ہے گھر میں کام میں ہاتھ بٹانا. متوجہ ہے دوستان؟ نگاہ کنی در مقابل نعمت ہائی خداوند، خدا کی نعمتوں کے مقابلے میں چکار ہائی باید انجام دیں. ہمیں کیا کرنا چاہیے؟ در مقابل نعمت ہائی خداوند سپاس گزار باشیم و آن را خوب استفاده کنیم، به خوبی استفاده کنیم و ہمیشه از اسراف پرهیز کنیم. خوب الان نگاہ کنید فعل امر، فعل نہ واضح ہے، یہ مخالف. بلے بھی فرمائے آخرین فاتحے میں خوشبخت یا خوشبختی، مخالف خوشبخت بدبخت و خود. دیکھیں خوشبخت اور خوشبختی میں کیا فرق ہے؟ خوشبخت اور خوشبختی میں خوشبخت انسان ہوتا ہے اور جو اس کے اندر جو کوالٹی صفت ہے وہ خوشبختی ہے. سمجھ میں آیا؟ یہ صفت ہے جس کے اندر خوشبختی کیا؟ خوشبخت انسان ہوتا ہے، یہ جادو ہے جس کے اندر خوشبختی ہو. خوشبخت وہ ہے جس کے اندر خوشبختی ہو. یہ صفت ہے، یہ کوالٹی ہے. اہنگاری بھلے جیسے کہا تھا نہیں، وہ کہا تھا خیاط خیاطی کی دکان کو خیاطی کہتے ہیں، جو ٹیلر ہوتا ہے خیاط. ایسے ہی خوشبخت
آقای امان خان خوشبخت هستند، اینها خوشبختی دارند، ولی ان کے پاس خوشبختی ہے. مخالف خوشبخت بدبخت، مخالف خوشبختی بدبختی. بدبختی بله پیوسته. بله آقای امان خان پیوسته یعنی همیشه، مخالف همیشه پیوسته هیچ وقت هرگز. بله عذرا نظافت، مخالف نظافت آلودگی، کثیفی کثیفی. بله آلودگی بله شکر گزار فرحتی بخانو، مخالف شکر گزار، ناشکر ناشکر ناسپاس. انسان ناسپاس ہوتا ہے شکر گزار، ناشکر. اور اگر شکر گزاری ہوتا انسان کے اندر ہوتی ہے شکر گزاری، اس کا ہوتا ناشکری ناسپاسی. ناشکری. خوب لطفاً توجہ کنید حفیظے. یک بولے آگا بعد از رضا الان حفیظه دستورهای از اسلام میخوانی. الان اسلام دستور داد همه ی کارها را با بسم الله شروع کنید. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بعد از چرا میخندی؟ و قبل از خوابیدن. بہن کہہ رہی روز بسم اللہ نہیں کرتی ہیں لوگ. بله دیگه بعد از غذا خوردن و قبل از خوابیدن خوابیدن مسواک بزنید. مانا کنید. بعد از غذا خوردن کھانا کھانے کے بعد و قبل از خوابیدن اور سونے سے پہلے برش کیجیے. برش کرو. بله متوجه هستید؟ فریضه شماره 2. حسن میرے فریضه بولے آگا بسم اللہ الرحمن الرحیم. حسن حسین میوه حرم کعبه حسین میوه ہارا بیاور و از مهمانها پذیرایی کن. حسین فروٹ لے آؤ، حسین فروٹس لے آؤ اور مہمانوں کی مدد کرو، پذیرائی کرو. بله آقای افغان حیدر سے. بسم الله الرحمن الرحیم. روزهای تعطیل لباسهایتان را بشویید و اتو بزنید. چھٹیوں کے دنوں چھٹی کے دن روزهای تعطیل چھٹیوں کے دنوں میں کپڑوں کو دھونا چاہیے اور نہیں. دیکھیے دھونا چاہیے کہاں، آپ گزارش ریکویسٹ حکم ہے اپنے کپڑوں کو دھو اور پریس کرو. پہلے امر میخوانی دوستان. دھوئیو. بله بله اشرت سید شماره سلام خوب هست شما؟ خب شما بفرمایید. کردار فاطمه 4 شماره 4 کردار فاطمه کسا کردار شماره 4. علم دانش را فرابہ گیرید. بھائی ایسے لگ رہا ہے جیسے زندگی میں پہلی بار کوئی چیز آپ کے سامنے رکھ دی. ذرا پڑھنا. اور اب علم و دانش را متوجہ علم و دانش را شما دیگه خیلی میخوانی میخوانی طوری نخوانی. اگر کسی میشنوه اگر کسی میشنود مثلا ناراحت میشه که چرا اینطوری میخوانی. علم و دانش را فرا بگیرید و به دیگران هم آموزش دهید. علم و دانش سیکھیے اور دوسروں کو بھی سکھائیے. دوستان بے فعل ہائی بالا اوپر کے جو افعال ہیں کہ زیر آنا خط کشیدہ شدے کہ جن کے نیچے لائن کھینچی ہے فعل امر میگویان. ان افعال کو فعل امر کہتے ہیں. روش ساخت امر مفرد بنانے کا طریقہ بے اضافه سحر بن مضارع میشه امر مفرد. شازیه نگاه کنید به اضافه خان بخوان، به اضافه خور بخور. فرا گرفتن شاهین فاطمه سوسن زهرا فرا گرفتن فراگیر مضارع فاعل چیه؟ فراگیر احترام گزار. بله بله فرا بگیر و احترام بگذار. سوسن زهرا احترام بگذار. خوب رویش ساخت امر جمع به اضافه بن مضارع به اضافه شناسی داد میشه امر جمع. نہیں وہاں پہ بله جہاں پہ لکھا ہے بے پلس فراگیر. بله بله بے فراگیر فرا بگیر. میں لگے گا اس میں. بله فرا بگیر
انجاز فرا بگیر یہ ان مضارع باری نشیده بونه مضارع متوجه شدم آقا. بله بونه مضارع خب به اضافه خان به اضافه یه دال بخوانی بخوانید بخورید بخورید بله بفراگیرید احترام بگذارید احترام بگذارید در امر مفرد میں شناسے وجود نہ دارت شناسے نہیں ہوتا اس میں ضمیر نہیں ہوتی امر جمع میں ہے بس یہ دال متوجہ اسکیل بھلے آگا لطفاً توجہ کنید لطفاً دوستان توجہ سید اللہ خانی توجہ خانوں کنید کی سازیرہ کردار فاطمے حفیظے فریضے باز گشتن بھلے مضارع بھلے باز گردید برداشتن بردار دوستان چه متوجه شدی بھلے آگا اینجا بے فعل نفس امر بعض بے گردید نیست اینجا بعض بیکار و بعض بے گردید نیست و بله بے بردار نیست در فعل یہ پیشوندی وہ فعل جو پیشوند رکھتے ہیں یعنی جن کے پیچھے در باز وغیرہ ہوتے ہیں جیسے برگشتن برداشتن بازگشتن معمولاً اکثر ان کے فعل امر میں بے اضافے نہیں شود بے نہیں پڑتا جیسے بلے جیسے اور اس میں بے کنید اور کنید میں آپ کو اختیار ہے کہہ دیجئے توجہ بکنید یا توجہ کنید کنید مانند آگا یہ ایسے ٹیز لکھے جائیں گے بھلے یہ فعل امر نہیں میں نہیں لگے گا اکثر نہیں لگتا ہے اکثر نہیں لگتا ہے معمولاً اکثر نہیں لگتا ہے آپ یہ فعل امر ہے بازگار امر مفرد بازگردی امر جمع بازگار پلٹ آؤ بازگردی تم سب پلٹ آؤ بردار تم اٹھاؤ برداری تم اٹھاؤ لے جاؤ مانند نمونے جیسے انہوں نے ڈیمو دیا ہے امر مصدر ہے زیرہ بے ہوئی نیچے کے جو مصدر ہے ان کا امر کہنا ہے امر مفرد بھی اور امر جمع بھی پوشیدہ بے پوش بے پوشید بے پوش آغیر قدیب سے نویستان بے نویس بے نویسید بلے بے نویس بے نویسید سوسن زہرہ خریدان بخرید بخریدید بخرید نہ بخار خریدن کا بنے مضارع خار ہے بخار بخر بلے بخار سید اللہ خانی رفتان بے رفت بورو بے رفت لے بورو رفتان کا بورو ہے بورو بے روید انہوں نے دیکھئے آپ نے کہا بھی تو آپ نے بے کے نیچے زیر پڑھ رہے تھے اس میں بے پہ پیش کیوں پڑھ رہے ہیں بورو کہا کہ اس میں بو لگتا ہے رفتن سے بورو لیکن جمع میں بے روید ہی رہے گا بورو بے روید یہ تو آسانی کی بول چال کی وجہ سے ہو گئے بھلے پہلے خوب سہر شان زدن شان بیزن شان شان بیزن بیزن شان بیزنید شاین فاطمه شان دوری کن بیزنید دوری کنید دوری کن دوری بکنید بکنید شادیه پوست کندن بھلے آگا پوست بیکن پوست بکنید بھلے پوست بیکن پوست بکنید پوست بیکن پوست بکنید ہمیں انجا متوجہ سید ہمیں یہ دوستان بھلے آگا بھلے خوب شفا بطول برداشتن برداشتن بردار برداری میں نے بتایا تھا پر انہوں نے بتایا تھا جن کے شروع میں بار ہوتا ہے اس میں بے نہیں لگتا برداری بلے طاہرے بازگشتن باز گوشت باز گرد باز کار سید اللہ خانی خانوں باز گشت جو ہے وہ نون گرا کے جو گشت کہہ رہی ہیں آپ وہ ماضی مت جاتا ہے ماضی مطلق پتہ نہیں آپ کیوں نہیں سمجھ کے دے رہی اس بات کو باز گرد باز گرد زہرا خان درانی آشنا شدن آشنا بشد آشنا شو شوید آشنا شوید یا بے شوید آشنا بے شوید آشنا بے شوید آفرین فاطمے توضیح دادن توضیح بے دے
توضیب دهید توضیب ده توضیب دهید دوستان وقت تمام شد. بله ببخشید وقت تمام شد، من متوجه نشدم. وصلی الله علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد وعجل فرجهم. بفرمائید فرادیبہ خانم چی فرمودی؟ آقا آشنا بے شد نہیں ہوگا؟ نہ بے شوید شد نہیں، شد ماضی ہے. شدن ہے، دیکھیے شدن نون گرا دیں گی، شد ماضی مطلق بنتا ہے. آج شدن کا مضارع بنے مضارع شو. موفق باشید انشاءاللہ.